الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا يعني لوطومات واغو 750 849. عندنا هنايا 1/0 USR انك اكت 1 انك لانك اكت MSC بروغرام PEP ان برو PRGRT كني اكس اي بي. يعني هنا غنشوفوا هنا 0 1 هنا 2. هادو هاد جوج خيوطة هنا شنو هما؟ ايطا دو لاليمونطاسيون سيستيم، يعني تغذية النظام. كونتاكت دو بويسونس، هنا كونتاكت القوة، يعني لي كونتاكتور ديال القوة، كونتاكت بويسونس. كونتاكت دو دوني، هنا كيتسموا هادو لي كونتاكت دو دوني ديال المعطيات. هنا 24 فولت بالأحمر زائد 0 فولت ناقص، يعني فاز اينوتر يعني 24 فولت. هنا اليمونطاسيون، هنا هاد الأحمر شتيه 24 فولت، والبلاصة ديال الزرق اللي جاية بحال هكا 0 فولت. هنا اليمونطاسيون فيا كونتاكت دو بويسونس، يعني هنا كونتاكت دو بويسونس شحال 24 فولت، يعني هنا وهنا بليس 24 فولت، يعني حيت فيهم الأحمر بجوج، فهمت؟ حيت عاطيهم هادي هنا وهنا، يعني هنا فيما برونشيتي هنا 24 فولت وهنا 24 فولت. هنايا هذا الشيء لاحظوا ها النوتر 0 فولت، يعني ناقص هنا وناقص هنايا بجوج فيهم النوتر. فيما برونشيتي هنا 0 فولت، برونشيتي هنا 0 فولت. ومن هنا وهادو اش كيتسموا؟ كونتاكت دو بويسونس كوموتاتور بور مود دو فونكسيونمون، يعني هادو هاد سميتو هادو دو فونكسيونمون، يعني كلهم هادو اللي شتي دابا انت، يعني ديسيون هادشي يوريك. وهنايا اشنا هو هذا؟ هنا لا طير، هنا درتي لا طير ارضي هنا وارضي هنا، مفهوم هذا؟ هنايا كونيكسيون دو باز دو تيغان RG 45، يعني RG 45، يعني هنا الخيوطة ديال الكونيكسيون هنا وهنا، الخيوطة ديال الانترنت، الخيط ديال الانترنت RG 45 RG 45. هنا توش دو لا بروغراماسيون بوغ مود ديفيس اي مود روتر، هنا الروتر ديال كونيكسيون، هنا توش مود بروغراماسيون، يعني بغيت هنا هاد بروغراماسيون ياك اي بي ديال البروغرام ديال هذا. وهنا مود الروتر شنو هو؟ بروغرام روتر هاهي PRGRT، يعني ديال الروتر ديال الكونيكسيون، الروتر اللي غيجيب لك الكونيكسيون. هنا انترفاس دو كونفيغوراسيون اي دو بروغراماسيون كلابيت اوفرت، يعني هاد الكلابيت هاد الكابل اش كيتسمى؟ انترفاس دو كونفيغوراسيون دو بروغراماسيون كلابيت اوفرت، يعني هذا هو اللي ضروري منه ديال البروغراماسيون وديال الكونفيغوراسيون، مفهوم دابا؟ Voici un automate wagon. Ici nous avons état de l'alimentation système, contact de puissance et 24 volts, 0 volts, contact de données. Ici nous avons 24 volts, alimentation. Ici 0 volts. Ici plus rouge. À n'importe, ici 24 volts et ici 24 volts. Alimentation via contact de puissance 24 volts. Ici bleu, moins. 0 volts et 0 volts. Ici la terre et ici la terre. Ici et ici s'appelle contact de puissance commutateur pour mode de fonctionnement. Mode de fonctionnement. Ici nous avons connexion basse de terrain RG45, ça veut dire le câble de la connexion, et ici connexion de basse de terrain RG45, le câble de connexion RG45. Ici touche de programmation pour mode device et mode router, ça veut dire le router et la programmation, le router qui vient faire l'alimentation internet. PRGEP, ça s'appelle touche de programmation pour mode device et mode router, et ça PRGRT
interface de configuration. Non, non. Les deux touches. Les deux touches. PRGEP et PRGRT. Touche de programmation de mode device et mode router. Ça veut dire le mode de programmation PRGEP et le mode device et mode router PRGRT. Ici, c'est quoi ça? Interface de configuration et de programmation clapet ouverte. Donc voilà avec l'automate Wago. يعني هذا واحد النوع اللي فسرناه الخيوطه ديال الانترنت يدخلوا هنا عرفنا دابا شنو هو. كنتمنى هذا الفيديو يعجب الناس والسلام عليكم ورحمه الله وبركاته. كل عام وانتم بخير. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis. Et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد زين دابا بس قرب. دابا ستيفن سيجل ياك. والله صافي.